برحال اگه اجازه بدید شروع بکنیم. من با انگلیسی شروع میکنم بعد ترجمه میکنم. I just wanted to introduce myself. My name is Tara Nehrusta, and on behalf of Voices of Women for Change, I would like to welcome all of you and thank you for registering to watch the film with the rest of us, and welcome every single one of you into the panel discussion. If you allow me, I would like to start by a brief introduction of all of our panelists, and then I will briefly translate into Persian. And then after a brief discussion about some of the issues that I'm sure is significant and matters to all of us, we're going to open it up to the questions from the audience. So you get to write your questions in the chat room. Your mics are going to be shut down, so you cannot speak, but you can certainly write down your questions. And I will announce when that happens. So first of all, Jeff, thank you so much for your brilliant film. You know, on behalf of myself, our organization, and all of us, I want to say that it's really a well done film. And as Gloria Steinem said, this is a film that makes you angry at the level of injustice, but also gives you hope. With that, I'd like to introduce Jeff Kaufman. He is the writer, the producer, and the director of the film. Jeff has written and produced and directed many documentaries and films, such as Every Act of Life, The State of Marriage, Father Joseph, The Music That Changed America, plus a number of short films for Amnesty International, programs for Discovery Channel and the History Channel. Ms. Mansoureh Shojaee is a scholar and women's rights activist. She is one of the creators of 1 Million Signature Campaign and a co-founder of the website called The Feminist School. She has been imprisoned in Iran several times and currently lives in exile in Netherlands. Reza Khandan is Nasrin Sotoudeh's husband, a civil rights and human rights activist. He has been charged with acting against Iran's national security for his opposition to compulsory hijab and other charges, and he still faces a 6 year of imprisonment. جف کافمن دایرکتر و نویسنده و پرودوسر این فیلم هستن. بسیاری از فیلم های مستند رو ایشون درست کردن، مثل Every Act of Life، اینا رو به انگلیسی میگم، The Stage of Marriage، Father Joseph و موسیقی که آمریکا رو ساخت، به اضافه فیلم های مستند کوتاه برای سازمان عفو بین الملل امنستی اینترنشنال و همینطور برنامه های برای دیسکاوری چنل و کانال هیستوری. خانم منصوره شجاعی ایشون پژوهشگر و فعال حقوق زنان هستند و یکی از بنیادگذاران 1 میلیون امضا، کمپین 1 میلیون امضا و یکی از کوفاندرها و بنیانگذاران وبسایتی به اسم مدرسه فمینیستی. ایشون بارها در ایران دستگیر شدن و به زندان رفتن و در حال حاضر در نیدرلند، آمستردام، هلند در تبعید به سر میبرن. آقای رضا خندان همسر نسرین ستوده، ایشون فعال مدنی، فعال حقوق بشر هستند و بهشون اتهام اقدام علیه امنیت ملی زده شده و ایشون مواجه هستند با 6 سال حکم زندان که هر لحظه میتونه اجرا بشه. I thought we're going to start with a brief update on Nasrin's status from Mr. Khandan. We would like to know how she's doing. And where we are at with her legal case? Is anyone representing her? Is anything being done?
in terms of in imprisonment. And then I will ask Ms. Shojaee also to, combination of Mr. Khandan and Ms. Shojaee to give us an update on the other political prisoners in Iran and what is going on with them. دوستان میخواستم شروع بکنیم با یک در واقع آخرین خبر راجع به وضعیت جسمی و روحی خانم نسرین ستوده و همینطور با وضعیت قضایی و درگیری ایشون و وضعیت زندان بودن ایشون و بعدش هم خواهش میکنم از خانم شجاعی و آقای خندان که اگه میشه یک آپدیتی ما بدن راجع به وضعیت سایر زندانیان سیاسی. اگه اجازه بدید با آقای خندان شروع میکنیم. آقای خندان خواهش میکنم. بله، من مجددا سلام عرض میکنم خدمت همه دوستان که تو این پنل شرکت دارن، به ویژه جف عزیز، منصوره عزیز و شما خانم روستا و کسایی که دوستانی که من تصویرشون رو ندارم ولی تصویر و صدای ما رو میشنون. نسرین میتونید الان نزدیک 18 روزه که حدود 18 روز از بیمارستان برگشته به زندان، در واقع نیمه کاره رها کردن بیمارستان و ایشونو برگردوندن به خاطر مشکلات تنفسی و قلبی بیشتر برده بودن اونجا، اما امکان این که اونجا کاری بکنن براش میسر نشد، سراسیمه برگردوندم و خودشونم در واقع اینجوری بگم نمیدونستن چی کار بکنن. از طرفی نسرین اعتصاب غذا بود و هر لحظه احتمال مشکلات قلبی مثل سکته و اینا داشتن که روز آخر قرار بود عمل آنژیو بکنن، اما با اون وضعیت جسمی که نسرین اون روزا داشت و تا 45 کیلو وزنش پایین اومده بود بسیار خطرناک بود، دکترم خودش خیلی ریسک نمی کرد، بنابراین پروندهشو بردن کمیسیون پزشکی که اونجا تصمیم بگیرن. تصمیم گرفتن اما نسرین زیر بار نرفت چون خیلی جو خوبی نبود. امکان این که با ما مشورت کنه این امکان رو هم بهش نمیدادن، یا دکتری که مورد اطمینان بود خارج از بیمارستان و آمادگی داشت که بره، حتی یه بار زنگ زدم بیاد بعدن کنسلش کردن، در نتیجه نهایتاً برگشت. الان وضعیت خیلی خیلی خطرناکی توی بیمارستان توی زندان داره و از روزی که آوردن توی قرنطینه بوده تا چند روز پیش که امکانات بندم اونجا ندارن و میدونید که بهداری اونجا هیچ پزشک متخصصی نداره که بخواد اقدامی بکنه یه کار خاصی بکنه. درخواستایی داده که برای مرخصی استعلاجی یا حتی اعزام به بیمارستانی غیر از بیمارستانی که پیش از این برده بودن و طرف قرارداد سازمان زندان هاست تا اینجا موافقت نشده، اما دچار مشکلات تنفسی خیلی شدیدی اونجا و ما منتظریم ببینیم که چه اقداماتی میشه کرد، فشار بیاریم تا اینکه منتقلش کنن به بیمارستان. ممنونم. It's been 18 days since Nasrin was returned to prison from the hospital. Even though she had severe shortness of breath and serious issues with her heart condition, they even are concerned about stroke. And they're supposed to do an angiogram while she was in a hospital, but they decided not to do it due to several factors, but also because of the severe weight loss. She has lost about 45 kilograms. I assume it's going to be about 70, 80 pounds. They would not allow her to consult with her family members or other family doctors. And so they rushed her back to the prison. They put her in quarantine for another 2 weeks. There's no medical equipment, no medical facilities in the prison. And they're trying to put pressure on the prison authorities to release her to a hospital for medical care. اگه مورد دیگه‌ای هست خدمتتون هست. خانم شجاعی، شما خبری دارید از سایر زندانیان سیاسی و میخواین یک صحبتی داشته باشیم راجع به بقیه زندانیان سیاسی؟
من سلام میکنم و تشکر میکنم از شما جف و دوستانی که زحمت کشیدن این برنامه رو تهیه کردن. در واقع اتفاقی که داره توی ایران میفته برخلاف خواست نسرین برای اعتصاب قضاش که آزادی همه زندانیان در دوران کرونا بود، جهت عکس رو متاسفانه حکومت پیش گرفته. ما الان شاهد هستیم که در زندان کرونا حدوداً همطور که پیش از این جلسه آقای خندان اشاره کردن بیش از 100 نفر در زندان در کرونا دارن. فرهاد میسمی که در واقع هم پرونده رضا بوده در مبارزه با حجاب اجباری، او از کسانیه که کرونا گرفته و هم اتاقیش هم سلولیش همینطور. در زندان اوین ما امروز شنیدیم تا به امروز بند عمومی زنان 38 زندانی داشته، امروز شدن 39 تا به دلیل اینکه عالیه مطلب زاده که پیش از این حکم داشت و باید برای اجرای حکم میرفت به هر حال یک روزی، این بهش گفته بودن اجرای احکام که بیاد، ولی چرا تو دوران کرونا، در دوران کرونا که خواست همه یک صدا و این خواست واقعا با اعتصاب قضای نسرین و با نامه هایی که بقیه افراد دارن به گوش جهان رسیده، امروز عالیه مطلب زاده به زندان رفته و دو زندانی از خانواده های بهایی در شیراز، نوید بازماندگان و خانومش به نام بهاره، هم گفتن که بیاین خودتون رو معرفی کنید و اینها یک بچه 3 ساله بیمار دارن که بیماری یعنی از این بیماری های زمینه ای داره و تمام نگرانیشون امروز با من تماس گرفتن که کاش که خانوم ستوده که در واقع روی حقوق کودک کار کردن، روی در واقع مسئله حقوق کودکان زندانی کار کردن، الان بودن و به ما میگفتن که ما این بچه‌مون رو کجا بذاریم، ما داریم میریم زندان. یعنی کرونا هست، به جای اینکه زندانی آزاد بشه زندانیایی رو دارن میخوانن برای اجرای حکمشون. زندان بند زنان اوین، بندهای دیگه، زندان شیراز و بچه های اینها، خب چه میشه وقتی که زن و شوهر با هم به زندان میرن. این در واقع اخباریه که تا الان من دارم، ولی حتما بیشتر من اطلاعم کمتر. مرسی. She says that what Nasrin Sotoudeh was demanding and she went on hunger strike, what the authorities are doing is the exact opposite. There are about 100 people diagnosed with corona in the prisons right now. Mr. Farhad Meysami, who was sentenced to imprisonment because of his opposition to compulsory hijab, he is one of those people who has corona. And currently there are about 39 women in the women's section of the Evin prison and other prisons, including Miss Aliye Mutalibzadeh, who apparently just was escorted to the prison today. She was arrested today. And in addition, there are 2 Baha'is from Baha'i faith, individuals in Shiraz. This is a couple, a man and a woman, that they've been asked to report and go to the authorities to be sent to the prison. And the couple, they have a 3-year-old girl. And they're basically saying, if we both go to the prison, who's going to take care of our child? And so the situation in prisons are not promising, and things are getting worse and worse. And this is the latest that Ms. Shojaee has about what's going on. And something I wanted to add is that the only good news is that Ms. Nargis Mohammadi, she just got released from prison. And we hope and pray that she's healthy and she can recover from all her traumas. And we send her our positive thoughts and good energies. اگر مورد دیگه ای نیستش آقای خندان و خانم شجاعی،
Mamukhasam as Hardotun, this question is also for Jeff. I'm going to translate. در رابطه با آزادی نسرین و بسیاری دیگه از زندانیان سیاسی پتیشن زیاد نوشته شده. فکر می‌کنم خود من حداقل 30 تا پتیشن امضا کردم. خود ما حتی یه پتیشن از طرف سازمانمون دادیم به سازمان ملل. نامه زیاد نوشته شده. اعتراض عمومی زیاد بوده. فکر می‌کنید که چه کار دیگه‌ای میشه کرد که واقعا تأثیر بذاره و ما بخوایم آزادی بدون قید و شرط نسرین ستوده و سایر زندانیان سیاسی رو خواستار بشیم. آیا کار دیگه ای هست که بشه کرد؟ Jeff, I was just saying that there has been many, many petitions that have been signed by all of us over the especially last few months. And the news is pretty much publicized, especially the news about Nasrin Sotoudeh, who has become a public iconic figure. And everyone knows about her right now. And we have contacted the United Nations. We have asked them to specifically send an envoy to check on the status of the political prisoners. So, in your opinions, and this question is for Mr. Khandan, Ms. Shojaee, and you, Jeff, is there anything else that we as human rights activists, women rights activists, as organizations outside Iran, can do anything to impact a meaningful change, really, and help to release Nasrin Sotoudeh and others? آقای خندان با شما شروع میکنم. خواهش میکنم. واقعیتش اینه که حکومت ایران الان در وضعیت بسیار ترسناکیه، یعنی از آینده خودش خیلی نگرانه، خیلی میترسه در واقع، و این ترسش باعث میشه که فکر کنه که کوچکترین عقب نشینی حتی در مورد یک زندانی برابر خواهد بود با فروپاشی کل سیستمش. این باعث میشه که بسیار سخت‌تر از گذشته پافشاری میکنه روی این که به خواست امثال نسرین و اعتراضات افکار عمومی پاسخ مثبت نده، حتی یک قدم عقب نشینی نکنه. اگر در گذشته هم چنین کاری میکرد، الان فکر میکنه که بسیار خطرناکه، لبه پرتگاهه. این باعث شده که علارغم اعتراضات به این سنگینی که الان دیگه فرای مرزهای ایران هست، شما اونجا هستید بهتر میدونید که چقدر کشورهای مختلف، هم نهادهای مدنیش، هم برخی از پارلمانها و حتی تا حد نخست وزیر کانادا، نمیدونم، نهادهایی مثل پن آمریکا، دفاتر سازمان عفو بین الملل، اشخاص، افراد، نمیتونم، گروه های اجتماعی، گروه های زنان، تمام اینها به صحنه اومدن. اما حکومت به شدت داره سختگیرانه مقاومت میکنه. این به مفهوم این نیستش که این اقداماتی که انجام داده میشه، این اقدامات پوچه، هیچ تأثیری نداره. من هیچ تردیدی ندارم که قطعا اینها تأثیر خودش رو در یک جایی نشان خواهد داد. اینطور نیست که ما فکر کنیم در هر لحظه، هر مقطعی یه حرکتی بکنیم حتما همون موقع نتیجه اینو ببینیم. گاهی وقت اصلا نتیجه نمیگیریم، گاهی وقتا میریم از نو شروع میکنیم، همه اینها رو راه‌های مختلف رو تمرین میکنیم، اما برباد نمیرن این کارا. خیلی ها ممکنه ناامید بشن، به خود من بارها دیدم زنگ زدن صحبت کردم، میگن که اینا هیچ کدوم تاثیر نداشته. اگر همه اینها رو ما یه روند بتونیم ببینیم، قطعا این روند رو به بهبود خواهد بود، تاثیرگذاریشو خواهد گذاشت. الان ممکنه نسرین آزاد نشه، 4 تا زندانی دیگه آزاد بشه، اصلا ممکنه بحث آزادی نباشه، شرایط زندانیا تغییر بکنه. ما
گاهی وقتا باید اینجوری فکر کنیم و ببینیم که اگر که این اعتراضات نبود الان چه بلایی سر زندانیا می آوردن. ممکن بود که حجم اعدام ها بسیار فراتر از این حرفا بره، ممکنه خیلی اتفاقات بدتری می افتاد. در نتیجه هیچ کدوم از این اعتراضات و حرکت ها رو نباید نادیده گرفت. چیزی رو که من اطمینان دارم اونم اینه که مداومت، همواره باید به طور مداوم همه این اعتراضات به شکلهای مختلف، من نمیتونم برای کسی نسخه بپیچم یا توصیه کنم دقیقاً چه کاری انجام بدن، هر کسی امکانات و شرایط خاص خودشو داره و میتونه که به ابتکار عمل خودش اقدامات خاص خودشو، چه میاد فیلم میسازه، یکی میره جلوی سفارتخونه وای میسته، یکی میاد بیانیه امضا میکنه، یکی تک و تنها ممکنه بره یک جایی بست بشینه، هر کسی اقدام مبتکرانه خودشو انجام میده. اما هیچ کدوم از اینها من مطمئنم که به فنا نمیرن، همه اینها اندوخته هایی هستن که یا تجربه میشن یا بالفعل جواب میدن. در مورد شرایط اخیرم اینطوری بوده، من خودم شخصا نسرین نیومده بیرون، حتی یه دقیقه تلفنشو اضافه نکردن، نمیتونم ملاقاتش هم الان نمیاد به خاطر بازداشت مهراب، حتی ما امکان ملاقات هم نداریم، یعنی در بدترین حالت ممکن قرار داریم. اما حسم مثبته، حسم همین پشتیبانی وسیعی که در تمام دنیا گسترده شده، مسئله زندانیان سیاسی الان بالا اومده، یعنی توجه افکار عمومی بسیار بالاست و این باعث خواهد شد که حکومت هر کاری دلش میخواد به این راحتی نتونه انجام بده. He says that do not underestimate the power and the impact of all the activities that has been done by the public, including human rights organizations, the Prime Minister of Canada, some parliaments in Europe, women's group, human rights organizations, individuals. Even though the regime is resisting to back off and make any changes, but all these actions do have an impact. Imagine if it wasn't for this public outcry. Imagine if it wasn't for all these actions that people are taking everywhere in the world. Whoever can do whatever is important. Jeff is making a film. People are going to the streets. People are writing letters. They're signing petitions. All these actions matter. And if it wasn't for all these actions, the situation could have been much, much worse. There could have been more executions. There could have been worse situations in the political prisons. So he basically is embracing a sense of hope that things can get better, but we have to keep doing it. We cannot stop now. We have to, each one of us, whether they're organizations or individuals, engage in different activities and different protests, letters, petitions, to make sure that eventually there will be some change. And sometimes the change could be slow, there could be in increments, but it does matter. So he has a heavy emphasis on not to underestimate what we are doing, what people are doing. So thank you, Khanm Shojaee Shoma. در واقع نکاتی که آقای خندان گفتن در واقع همون چیزهایی که من میخواستم بگم که ایشون با دقت و صحت بهش اشاره کردن. اجازه بدید که من چند تا مصداق بزنم در تأیید نظریه آقای خندان. مصداقهایی که من میخوام بزنم، یکیش کشته شدن دکتر زهرا بن یعقوبه که چند وقت پیش، تقریبا دو هفته پیش، سالگرد این کشته شدن بود که ایشون 9 سال پیش دستگیر شدن در وقتی که با نامزدشون چادر زده بودن در یک پارکی و توسط نیروهای نهی از منکر و امر به معروف که مال حجاب و اینکه کی محرمه و کی نامحرمه گرفتن و ایشون در مدت بازداشت ایشون کشته شدن. یعنی زنگ زدن به پدرشون گفتن سند بیارین دختر رو آزاد کنین. این اتفاق بر همدان افتاده بود. تا پدر سند بیاره دختر آزاد بشه، دختر کشته شده بود زیر شکنجه. این اتفاق ما دیگه شاهدش
بجز در موقع جنبش سبز که خب در ماجراهای کهریزک رو داشتیم ولی حداقل در زمینه مسئله حجاب ما این یعنی این متوقف میشه که اینها نتیجه این کاراست. دومین مسئله قتل زهرا کاظمی در زندانه که ما باز میبینیم که چطور برخورد میشه، چقدر در واقع تأثیر میذاره رو وضعیت زندانا. سومین مسئله اعدام چهار یعنی حکم اعدام اون چهار نفریه که نرگس نسرین جایزه انجمن قضات رو بهشون اهدا کرده بود. متاسفانه در کمال تأسف و اندوه یکی از اونها نوید افکاری اعدام شد ولی اون سه نفر در حال حاضر خوشبختانه به تعویق افتاده حکمشون. اتفاق دیگه آزادی نرگس محمدیه که به خاطر تخفیف در واقع یک قانونی اومده که تخفیف مجازات، تخفیف حکم مجازات نرگس 10 سال حکم داشته، 8 سالش رو گذرونده، 2 سالش رو بهش تخفیف دادن، آزادش کردن. بنابراین اینا و مثالهای دیگه ای هم هست، مثالهای دیگه است. اینها الان در ذهن من اومد. همونطور که رضا میگه واقعا تداوم این فعالیت هایی که داره میشه بسیار قدر داره، ارزش داره، به ویژه مسئله که جف کافمن در واقع این فیلم رو ساخته. من میخوام تو پرانتز یه چیزی بگم. ببینید یک سری ابزار ما داریم برای جلب افکار عمومی، همینطور که شما اشاره کردیم، از جمله بیانیه ها، نامه ها، جمع شدن ها، جایزه ها. حتی اینها یعنی جایزه برای این نیست که به یک درسته که به خاطر فعالیت های یک شخص میدن، ولی در واقع یک تریبونیه، یک ابزاریه که توجه افکار جهانی جلب بشه به مسئله نقض حقوق بشر در اون کشور. منتها جایزه ها گاهی به این صورته که از این جایزه به اون جایزه ممکنه که نفر قبلی فراموش بشه. مثلا الان ممکنه فراموش بشه که ساخاروف 2 سال پیش کی بوده، اما الان که وقتی مثلا به نسرین میدن یا به نرگس میدن ساخاروف فیزیک رو، همه یادشون میمونه، ولی تا 2 سال دیگه جهان یادش میره، ایران یادش نمیره. اما فیلمی که جف ساخت یک حرکت جاودانه بود، یعنی این تا ابد در تصویر، یعنی در ذهن، در تصویر ذهنی مردم رو ساخت. همیشه مردم میتونن این فیلم رو ببینن. مستند کردن وقایعی که داره اتفاق میفته در کنار جایزه ها، در کنار بیانیه ها، در کنار اعتراضات جمعی بسیار مؤثر خواهد. مرسی. Ms. Shojaee, basically in agreement with what Mr. Khandan said, she's saying that she has so many examples of why all this activism actually does work. They may not be perfect, but they do work. One example is the case of Ms. Zahra Bani Yaqub. She was arrested 9 years ago. The reason she was arrested is because she and her husband, they're basically having a tent somewhere out there, having a camping, and they're arrested by the morality police. And she ended up getting murdered and killed under the care of the authorities. Zahra Kaazemi is another example that she was murdered by the authorities. But as we go further, there are 4 people who were recently sentenced to execution. Unfortunately, one of them did get executed, Navide Afghari. And these are the people that Nasrin Sotoudeh contributed her own prize to these 4 individuals. But the other 3 have been spared. And this is all because of all this activism. So Nargis Mohammadi is another example that even though she was sentenced to 10 years in prison, due to some changes in their law, they reduced it to 8.5 years and she was able to be released a couple of days ago. Another testimony to the impact of activism, that activism works, and we have to continue to use all the tools we have in our toolbox.
One of the significant things that has happened is the film made by Jeff Kaufman, because some activism may be transient, but something like this will last forever and create a new narrative about not only Nasrin Sotoudeh, but about Iranian women's movement and what is going on in Iran. And we just have to continue using everything in our toolbox to make change happen. And the last person I'm gonna ask the same question is Jeff. And after Jeff, we're gonna open it up to the audience to have them to ask their questions. Jeff, what is your opinion about what else can be done? I mean, you've done a tremendous work in terms of contributing to this international movement by making this film that is beautifully made. But do you have any other ideas what else we could do? Sure, there's a couple of things I could mention, but I first would like to mention that the film is a collaboration with many people. No one has given more than producer Marsha Ross, and so whenever we talk about making the film, I want to always recognize from the very beginning Marsha's contribution, who is part of everything. But there's so many people, including people in Iran, who we never got a chance to meet, we worked with long distance, and their contribution and the risks they took to make this film is just deeply, deeply humbling and motivating. And also there are so many people now working to make sure that the film and the message behind the film will have as wide a reach around the world as possible, including the organizers of this event. And so there's a lot of gratitude from me to everyone who's part of this whole process. As far as what could be done, that's the essential question. You know, it's not just taking it in, but how can we make change? And I agree with what Reza and Mansoureh said. If you go to the website for our film, you can learn more about both everyone in it, but also there's a petition from PEN America that you can sign. So if you go to nasrinfilm.com, that's a way to participate. And there's also links to many different groups that are supporting Nasrin's cause. And if you click on any of those, you can go to support their work as well. You know, I think it's also just important to say that human rights also starts at home. So like if you're in the United States right now, there's an election coming up in November. And I'll do this privately, I won't publicly say who you should vote for, but there's clearly a candidate who believes in engagement, believes in human rights, believes in having a dialogue between nations. And I think one of the best things you could do is also support candidates who believe in the idea of dialogue and human rights and supporting people like Nasrin. Lastly, I just want to say that, you know, when I hear about Dr. Farhad Mesimeh, who's just one of so many people who are so wonderful, who fight for human rights, it's a heavy load. It's heartbreaking. And we wish him and everyone like him our very best. Nasrin said in filming, she said, we must not let our children inherit silence. We must not let our children inherit silence. And so the louder we can raise our voices and the clearer we can raise our voices, the better. Thank you, Jeff. Jeff خیلی تاکید داره تو بر ماهیت همکاری که به کار رفته برای تهیه و ساختن این فیلم، مشخصا مارشا فکر می‌کنم همسر جف باشه که بسیار سهیم بوده در ساختن این فیلم و بسیاری از مردم در ایران، کسایی که فیلم برداری کردن مخفیانه و در واقع جان خودشون رو به خطر انداختن و کسایی که همکاری کردن. به هر حال کارهایی که میشه کرد در جدا از کارهایی که تا حالا شده این هستش که به وبسایت nasrinfilm.com اگه مراجعه بکنید اونجا لیست سازمانایی هستن که یا پتیشن دارن یا اکشنی رو پیشنهاد میکنن، مثل پتیشن از طرف پن امریکا
و سازمان‌های دیگه که شما میتونید در واقع دنبال بکنید. نکته‌ای که تاکید می‌کنه ایشون این هستش که حقوق بشر از توی خونه شروع میشه. از خود ما شروع میشه و اونجایی که ما هستیم. و با توجه به اینکه انتخابات در واقع جلوی پیش ماست، این خیلی اهمیت داره که ما به کسایی رأی بدیم. البته جف اسم نبرد مشخصاً، ولی گفت به کسایی رأی بدیم که اعتقاد دارن به حقوق بشر، اعتقاد دارن به دیالوگ و مکالمه بین ملت‌ها و اعتقاد دارن به روابط انسانی. یک کد از نسرین آورد که نسرین گفته که ما نباید بذاریم فرزندای ما سکوت رو یاد بگیرن. بنابراین هرچی که صدای ما بالاتر باشه و بلندتر باشه، ما بیشتر و بیشتر به اهدافمون میرسیم. With that, I want to thank all our panelists for their contribution for now, but we're not letting you go yet. There are some questions from the audience. One of the audience is asking, is it possible that international lawyers, like Lawyers Without Borders, intervene in this case? And what can we do, and what do you expect from us to help? Let me translate. I think that's several questions, so let's do it one at a time. سوال اول این هستش که آیا امکان داره که وکلای بین المللی مثل وکلای بدون مرز در مورد مشخص نسرین یا سایر زندانیان سیاسی اقدامی انجام بدن؟ تصور میکنم این سوال از آقای خندان، خانم شجاعی و جف، هر کدومتون اگر نظری دارید و پاسخی دارید لطفاً بفرمایید. خانم شجاعی بفرمایید. خندان شما مهمان مایید. با اجازتون، اگر اقدام قانونی مد نظر باشه که بتونن اینجا حضور داشته. صدای من میاد؟ بله. بله. اگه اقدام حقوقی قانونی مد نظر باشه، بسیار بسیار بعیده که حکومت ایران چنین افرادی رو اجازه بده که اصلا وارد کشور بشن و بخوان اقداماتی بکنن. در نظر داشته باشید در شروع بیماری کرونا که همه کشورها، حتی کشوری مثل امریکا با اون امکاناتش دنبال ماسک میگشتن، خب معلومه که تو ایران چقدر امکانات محدود بود. سازمان پزشکان بدون مرز رو اخراج کردن از ایران که صرفا اومده بودن اونجا خدمات پزشکی انجام بدن. با این احوال بسیار بسیار من بعید میدونم که اونا بتونن عملا بخوان بیان داخل کشور، بخوان اقدام حقوقی، وکالت بگیرن و دنبال پرونده برن. اما به فرم اقداماتی که خب بسیاری از سازمان‌های بین‌المللی انجام میدن، بیانیه میدن، پتیشن جمع‌آوری میکنن یا هر نوع اقدامی که در چارچوب فعالیت‌ها و مقرراتشون میگنجه، میتونن در این حد اقداماتی بکنن. مرسی. According to Mr. Khandan, taking any legal action by any lawyers is really far-fetched, because the government of Iran, the Islamic Republic, would not allow any of these lawyers to enter the country. One example is that during the corona, when there's such a important need for medical supplies and masks, Doctors Without Borders, who had volunteered, who actually went to Iran to help out, they were expelled. So they cannot even tolerate medical equipment, yet alone, you know, legal help for political prisoners. کس دیگه ای میخواد چیزی بگه؟ من چیزی بیشتر از اونچه که رضا گفت نمیگم، فقط در واقع تأکیدی که میخوام بکنم این که آنچه که جیف قبل از این گفت، یعنی مسئله دیالوگ و مسئله ارتباط ملت ها، ببینید در واقع وکالت یک شغلی که همه جای جهان وضعیتش مشخصه. وقتی که تمام وکلای مدافع حقوق بشر یک صدا اعتراض کنن به اتفاقی که داره در یک گوشه از جهان میفته،
این میتونه منجر بشه حتی به اینکه این در واقع از سوی ملت داره اتفاق میفته جدا از دولت هاست. این مسئله صنفی در واقع وکلا هستش و روی این قضیه پافشاری کنن که هم یک جور در واقع ترانس نشنال اتفاق میفته، یعنی نگاه از بالا نیست که بگیم که حالا سازمان ملل میخواد بیاد اون میخواد، نه، اینها وکلان همسنفن، شغلشون یکیه، میخواد اعتراض کنن به اینکه چرا فلان وکیل در بنده و اینجور فعالیت ها به نظر من میتونه تاثیرگذار بشه مثل باقی. ولی خب اون مشکلاتی که آقای خندان گفتن همچنان سر راه این همکاری ما هست. She says that what is very important is to, as Jeff emphasized, to have this dialogue among the nations. And one way to put pressure on the government is, for example, to have all the lawyers who are defenders of human rights to get together transnationally from all over the world. They come together and object to the situation of the political prisoners in Iran and demand their release. So the emphasis should be on the civil rights movement mostly and not something that is coming from the governments or the authorities. And that may have some impact if it's done by the Association of Lawyers, for example, or some civil groups. خیلی ممنون خانم شجاعی. Jeff, do you have anything else to add before we go to the next question? Let's go to the next question. Okay. They're asking, what can we do to help? What kind of help can we offer? I guess most of you covered that, but if there is anything else any of you want to add, please do so. سوال این هستش که ما چه کار میتونیم بکنیم که بخشن فکر میکنم راجبش صحبت شد، ولی اگر چیز دیگه ای نکته دیگه ای هست که کسی به نظرش میرسه لطفا با ما شیر بکنیم. بسیار. آیا سوال دیگه ای هستش؟ Yes. Okay. سوال بعدی این هستش که how do you explain the injustice to your kids when they were younger and needed their mother? این سوال مشخصاً تصور میکنم برای آقای خندان باشه. آقای خندان میپرسن که شما چطور این بی‌عدالتی رو میتونید توجیه بکنید در مورد فرزندانتون که وقتی که بسیار جوان بودن و به مادرشون احتیاج داشتن؟ واقعیتش اینه که یه مقدار موضوع پیچیده است، یعنی پیچیده بود و من نمیدونم چقدر موفق بودیم ما توجیه کنیم بچه ها رو، یا اصلا مطمئن نیستم که حتما باید توجیه میکردیم. نسرین اولین بار که بازداشت شد نیما 3 سالش بود، 3 سالش داشت تموم میشد. مهراب خب سنش بیشتر بود، خب بیشتر متوجه قضایا بود. نیما اصلا تو سنی نبود که بشه باش راجع به این موضوع حرف زد. مفاهیم هیچ کدوم براش مفهوم نبودن، فقط میدونست که مامانش نیست یا مامانش زندانه. چیزی که در واقع بچه ها رو میتونست حفظ بکنه نه توضیحات من یا احیانا تو ملاقات مادرش، بیشتر فضایی بود که اطراف این بچه ها ایجاد شده بود. البته که ما هم تو ایجاد اون فضا نقش داشتیم، اما همه سهیم بودن تو این ایجاد فضا. وقتی که اینا مدرسه می رفتن، اون موقع نیما مهد می رفت، واکنش دیگران رو می دیدن، اون محکوم مجرم بودن مادرشون دیگه حل می شد براشون. اون حس مجرم بودن رو واکنش های دیگران باعث می شدن که نداشته باشن. وقتی که تو مدرسه
یا تو حتی سوپرمارکت میرفتن تو نمیدونم هر فضای عمومی یا مهمون میومد هر جایی اینا با دیگران برخورد داشتن میدیدن که به مادر اونها به دیده یه مجرم نه تنها نگاه نمی کنن بلکه خب صراحتن توی پاساژ رفتیم خرید کسی میاد جلو میگه که مادر شما قهرمانه. خب این حس رو دیگه این بچه نداره، حس مجرم بودن رو نداره، هر چقدر هم کوچیک باشه میفهمه که یه چیزی اینجا مشکل داره، زندان به اون مفهومی که انگار گفته میشه نیست. من یادم اولین بار که رفتم مهرآب رو اون موقع دبستان بود، کلاس پنجم بود اگه اشتباه نکنم، خیلی هم آشنا نبودم با پرسنل کادر مدرسه، رفتم اجازه بگیرم که با هم بریم ملاقات، کارم که تموم شد اجازه خروج گرفتم، مهرآبم اومد، موقعی که از دفتر مدرسه اومدم خارج بشم که یادمه که 5-6 تا اونجا کارمند خانم بودن نشسته بودن کار میکردن، مدیر البته یه اتاق جدایی داشت، موقعی که اومد خواستیم بیایم بیرون بعد همون سالای جنبش سبز که جو خیلی ملتهب بود، خانم یکی از اون معاونای مدرسه برگشت گفتش که آقای خندان نگران نباشید چیزی از عمرشون نمونده. البته خب پیش بینیش خیلی درست نبود، اما حسش این بود، اونم تو جو مدرسه که آموزش پرورش میدونید تو ایران مثل داخل از داخل سپاه پاسداران بدتر به گونه ای میشه گفت، این حسه بود که من فکر میکنم که بچه ها رو توجیه میکرد که بدونن که واقعا مادرشون مجرم نیست و گناهی مرتکب نشده. ممنون. He says this is really complicated. There is nothing we could have said or done to our children to justify the injustice and what is going on. Especially Nima, when Nasrin was arrested the first time, Nima was only 3 years old. So we even didn't have the vocabulary, the words to explain to him what is going on. All he knew was that his mom is not there. Mehrabe was a little bit older and she could understand a little bit more, but nevertheless, there's nothing we could have done to justify this. What was our savior, what was really helpful to us was the overall public opinion and the atmosphere and the environment around Nasrin's imprisonment and the support that people gave us. For example, the reaction that the children received when they're in the school, from their schoolmates, from the principals, from the teachers. And they basically got the message that their mother is not a criminal. If anything, she's a hero. And that really boosted their morale, and they help them to understand and have a different perspective and have a different narrative about their mother's imprisonment. One time when Reza was picking up Mehrabe from the school, one of the vice principals approached him, and this is when Nasrin was in prison, and he said, Mr. Khandan, don't worry, the Islamic Republic is not going to last long, they're going to go. And of course the prediction didn't come true because this is in 2010. But this is the over general public attitude towards Nasrin and the role she's playing in civil rights movement that really helping the kids to cope. Can I say something? Please. And this is really to Reza and to Mansoureh and others like them. You know, we see a lot in this country, too many people who spend their lives trying to acquire riches, big houses, fancy cars, clothes, and those are the values they pass on to their children. And yet here we have, and Reza always says, I'm just a normal guy and we're just a normal family, but here we have good people who are sacrificing for others and showing that to their children. And I just think that's so rare. And so they've given their children something that is immeasurable.
And by giving it to their children, they're also giving it to people all over the world. And I just hope it doesn't take away the pain and the difficulty of what they're going through, but I hope that they can feel some of that inside, because it's a remarkable thing. Thank you, Jeff. He says that, من به فارسی ترجمه کنم ببخشید. میگه که توی آمریکا خیلی ها ارزش هایی رو که به بچه‌هاشون یاد میدن راجع به ثروت اندوزی هستش، راجع به ماشین، راجع به خونه است، راجع به پول بیشتره. ولی ارزش هایی که افرادی مثل آقای خندان و نسرین ستوده به فرزندان خودشون دارن منتقل میکنن واقعا قابل ارزش گذاری حتی نیست، برای اینکه اینها دارن هدیه‌ای به فرزندانشون میدن که بسیار بسیار ارزشمند هستش و در ضمن اینکه این مسئله و دونستن این مسئله چیزی از درد و رنج آقای خندان و نسرین ستوده و امثال هم کم نمیکنه، ولی من امیدوارم که دونستن این که این چیزی رو که دارن به فرزندانشون منتقل میکنن چقدر با ارزشه و چقدر انسانیه، یک قدری تخفیف بده به رنج و دردشون. من الان یه پیام گرفتم که باید تموم بکنیم پنل دیسکشن رو. I just got a message from the producer that we need to wrap this up. So again, on behalf of Voices of Women for Change, I want to thank every single one of our panelists, Jeff Kaufman, Mansoureh Shojaee, Reza Khandan. Really, really grateful to all of you to participate in this. Special thanks to Mr. Khandan and Mansoureh Shojaee for their timing, because I know that perhaps you had to drink quite a few cups of coffee to stay up. یک دنیا تشکر از پنلیستامون، از جف کافمن، آقای خندان، خانم شجاعی که علیرغم این تفاوت زمانی که داریم در پنل ما شرکت کردید. تشکر میکنم از کسانی که این فیلم رو دیدن و در این پنل شرکت کردن و ما این قسمت پرسش و پاسخ و این پنل دیسکشن در واقع ضبط شده و ما این رکورد شده رو در اختیارتون میذاریم توی وبسایتمون، توی فیسبوکمون و همینطور که با خانم شجاعی عرض کردم این رو در اختیار خانم شجاعی، آقای خندان اگر که براشون اشکالی ایجاد نشه و بخوان با کمال میل این تیپ رو در اختیار شما میذاریم که هر طور که میخواید استفاده بکنید. من اینجا از طرف هممون از همه شما خداحافظی میکنم و میدونم که قرار هستش که من، جف و خانم شجاعی و آقای خندان یه مقدار دیگه روی لاین بمونیم برای یه صحبت خصوصی، ولی از دوستان دیگه خداحافظی میکنیم. James, if you can hear me, we are wrapping this up, so you can end the panel, but per Jeff's request, we're going to stay online for a little bit longer for some questions that he has. Great. I am going to go ahead and end the event of panel. So to all of our audience members, thank you so much for joining. And I will leave this Zoom link active for you guys for a little bit. So you know, don't exit that out. Thank you so much. Thank you so much. Thank you, James. Thank you. Can I just take 2 extra minutes? Tara, fabulous translations, by the way. Just for Reza, 2 questions if I could. For the photographer, and I'm forgetting her name, can we use our resources to publicize her case? And if so, can I ask you a couple questions about her? We acknowledge her in the film, but can we do that? آقای خندان، جف میپرسه که در راجب با به کامرا وومن یا کامرامن متوجه نشده. عالیه. میپرسه که ما آیا اجازه داریم که از امکاناتمون استفاده بکنیم که توجه عمومی رو بیاریم به کیس ایشون؟ حتماً.
That's good. هر کاری تونستن با حتما خود عالی هم خوشحال میشه. He says, absolutely. She'll be happy to know that you are using your resources to publicize her case. Okay, so a couple questions. How old is she? علی رفتنشون رفتن عالیه یه خوبی داشت. من یه دوستی نسرین پادر داره کفش فرستاده بود مونده بود رو دستم برده بودم تحویل نمیگرفتن میگفتن کفشاش بند داره عالیه امروز پوشید کفشای خودش بدون بند بود کفشای نسرین رو برد داخل. He says one good thing happened is that somebody had sent some shoes to Nasrin, but they wouldn't let her because it had some shoelace. And but Alia was able to do so. She has the shoes. Yeah, she has the shoes now. Oh, that's so, good. آقای خندان میپرسن که چند سالشونه خانم آلیا؟ اطلاعات میخوان ازشون. فکر کنم منصوره جان به دقیق تر بدونه من سمنا رو تشخیص نمیدم نپرسیدم از خودش ولی آلیه جان فکر کنم بر... منم همسن نسرین باشه یعنی 4-5 سال از من کوچیک‌تره. خب این معما چند تا شد چند سالشونه؟ نه I need to learn Farsi quickly. Yeah. I think Aliye is about 15. Does she have children? Yes, she has one girl. Yeah. One girl? One girl, yeah. What was the charge? The charge is about the attending in a workshop. No, Reza, it was the... sorry, Reza John, این مربوط میشد به پرونده ورکشاپ که رفت به گرجستان دیگه, درسته؟ بعد از اون درست شد, ولی آره, بعد از اون درست شد. من دیگه اضافه کردم بهش. آره. میدونید حکمش هم مجموعاً 3 ساله که دو سالش اجرا میشه. به ترانه جانم من بگم ترانه جان شما گفتین که ارستد شده ارستد نشده این حکم داشت یعنی این 3 سال پیش تو موقع انتخابات مجلس 4 سال پیش ببخشید اینو گرفتن 1 ماه زندان بود حکم براش زدن که این حکمشو باید میرفت اجرا میکرد. منتها هی طول میکشه اجرای حکم. حالا دیگه فشار آورده بودن که باید اجرا کنه. یکیش در واقع شرکت در یک ورکشاپی بود برای مشارکت سیاسی در گرجستان. زنان و مشارکت سیاسی در گرجستان. ولی اون در واقع بهانه بود. چیزای دیگه هم اضافه کردن. مثل مثلا تبلیغ علیه نظام. تبانی و اجتماع و تبانی که مجموع اینا شد 3 سال ولی طبق قانون اون اشد مجازات رو میگیرن یعنی اون 2 سال یه 2 سال برای اجتماع و تبانی داشت یه 1 سال برای پروپاگاند تبلیغ علیه نظام الان رفت که 2 سالش رو بگذرونه یعنی دستگیر نشد خودش رفت و منم یه چیزی تو اینستاگرام اتفاقا نوشتم گفتم قدیما مردم سفر که میرفتن میپرسیدن سوغاتی نمیخوای چیزی کسی نمیخواد این که فلک زنگ میزد به خانواده زندانیا رضا به هم گفته بود در وقتی که چیزا رو برداشته بود. She says that she actually Miss Aliyeh was she had the sentence but it hasn't been executed yet and the sentence was for various charges. One of them was when she went to Gorgistan to attend a workshop. The workshop was about Zanon and politics, women and politics. Mm-hmm. And so that was one of the charges. They added some other charges such as conspiracy and propaganda against the regime and regime security. So the total sentence right now is for 2 years and she basically had to volunteer. She went to the authorities to basically release herself to them. And so is she in Evin or is she on free on bail? Is she in Evin? She's in Evin now. Okay. Okay, thank you. And then as far as the Baha'i couple, I wrote down what you said, that they're from Shiraz, they're married, they have a 3-year-old girl. We have some Baha'i contacts we can reach out to. Can we have her name, the couple's name? Of course. I have already mentioned out his name, Navid Bazmandegan. Can you spell that for me, please?
or you can, yeah, Navid is the first name. Navid as Navid, N-A-V-I-D, Bazmandegan, B-A-Z-M-A-N-D-E-G-A-N. Let me repeat again, Jeff. It's B like a boy, A like an apple, Z like a zebra, M like a mother, A like an apple, N like a Nancy, D like a David, E like an elephant, G like a George, A like an apple, N like a Nancy. Thank you. That's very good. And Navid is the man's name. What's the woman's name? Bahare. Bahare. B-A-H-A-R-E-H. B-A-H-R. No, B-A-H-A-R-E-H. Okay. Just right. Today, just this morning, they called me and told me what we can do. And I advised them, please make a campaign for the child of the family who are in prison. Yeah. And it's the only thing they can. And we here, we can reflect their activities on, we can, for example, propaganda about it and make campaign, make petition. But first of all, it's better to start from Iran, not here. Yeah. All right. Well, we'll spread the word. I think we have an event coming up where I have to get up at 2:00 in the morning, and it's in the afternoon for Reza, so that'll be nicer for him. I thank everybody for participating. Tara, send me an email with your contact info too, okay? Sure, absolutely. And also I want to say something. We have two Facebook pages. Yeah. One of them is the main page that only myself and two other admins can post. But there is a community page. It's called Vow for Change community page. Okay. And if you can either send me a request so I can add you as members. Great. Or we have to be friends on the Facebook so I can add you on my end. But once we do, then you can independently, you don't need any authorization or approval. You can post anything related to human rights, women's rights, civil rights, any news. That's the place where like-minded people exchange information and ideas. Let me translate. Khandan va Khandan, ma do ta Facebook page darim. Ye dunash bare community e, bare همه کسایی هستش که عضو هستن، حدود 400 تا عضو داریم توی این گروه و این 400 تا همشون اسکرین شدن، یعنی تک تک این آدم‌هایی هستن که باور دارن به حقوق بشر، حقوق زنان، ضد خشونت هستن. و شما اگر برای من میتونید برین روم پیج و توی خود پیج به اسم Vow for Change V-O-W for Change Community Page اگر که ریکوست بفرستید، یا اگه ما توی فیسبوک دوست باشیم که فکر نمی کنم، شاید با منصور جان ولی با آقای خندان نه، من میتونم اضافه کنم، ولی به هر حال اونجا میتونید تمام خبرهای راجب نسرین، راجب سایر زندانیان سیاسی، اخباری که در رابطه با حقوق بشر، حقوق زنان و حتی فعالیت‌های هنری که مترقی هستن میتونید اونجا پست بکنید. حتما من میتونم صفحه شما رو بیام، احتمالاً اونجا لینکاشو گذاشته باشید، میتونم از اون طریقا پیدا کنم. حتما میتونم براتون ایمیل هم بکنم. آقای خندان، من فقط دیاکتیو کردم چند روزه به خاطر این ماجراهایی که پیش اومده، یکم رو اعصاب من واقعا اثر گذاشته بود. به محض اینکه دوباره اکتیو کنم، من حتما میفرستم تقاضا که عضو بشم. سوال شما در واقع فقط ایرانی هستین یا اینکه ترانس نشنال گروهتون؟ ما ترانس نشنال، یعنی اعضای گروه توی فیسبوک منظورتونه یا خودمون؟ هم خودتون هم توی فیسبوک، یعنی خودتون و زبان فیسبوک که تو صفحتون چی؟ بله، زبان فیسبوک اساساً انگلیسیه، چون در حال ما اینجا هستیم، ولی خب خیلی از پست ها به فارسی گذاشته میشه، چون اساسا به فارسی نوشته شده و من معمولا یه کپشن به انگلیسی می‌نویسم برای جا
چون من با چند تا از سازمان‌های زنان کار می‌کنم اینجا حدود 16 تا گروه هستن که این بخش اینترنشنال سازمان ماست که ما در ضمن که روی مسئله زنان ایرانی کار می‌کنیم کلاً روی مسئله زنان حساس هستیم و ما دو سال پیش این اوردیننس کنوانسیون حقوق بشر رو به اسم سیدا که حتما ما توی شهر خودمون به تصویب رسوندیم با کمک این 16 تا گروه و برها کارهای بین المللی هم میکنیم با سایر سازمان های زنان هم توی جای مختلف دنیا کار میکنیم اینه که تبریک واقعا خسته نباشیم خواهش میکنم مرسی و در ضمن میخوام شجاعی اگر که مقاله چیزی دارید شما ما تو وبسایتمون یه قسمتی هست به اسم In Her Voice با صدای او که مقالایی که کتابهایی که کارهایی که کار زنان هستش اونجا ما پست میکنیم چاپ میکنیم اگر چیزی دارید دوست داشته باشید در ما بفرستید هم به فارسی دارم هم به انگلیسی اگر که بازنشر میکنین میتونم براتون بفرستم ولی کاری با خودم حرفه‌ای برای آسون می‌نویسم بله. ولی بازنش رو شما میتونید هر به میل خودتون بازنش کنین یا اینکه اگر بخواید مقاله اوریجینال واسه شما بنویسم قطعا این کار رو میکنم ولی فعلا این چیزایی که هست لینکاشو براتون میفرستم هر کدوم رو که خواستین هم انگلیسی هم فارسی حتما با کمال میل Jeff, do you have any other questions? Or just to say to Mansoureh and Reza, get some rest and thank you. Yes, استراحت بکنین و تشکر میکنم. منم باز از آقای خندان و خانم شجاعی یک دنیا تشکر میکنم واقعا و خوشحال شدم که صورتتون رو اینجا توی ببینید این کار فیلم جفه. میبینین داره چی کار میکنه؟ داره نتورک ایجاد میکنه. و این مهمه ترانه جان بله ما قبلا شما رو چه میشناختیم حالا میدونی یعنی این هی داره هر دیسک هر پنل دیسکشنی رضا داره با یک نتورک جدید آشنا میشه و ما این داره بزرگ میشه یعنی ما این لوکال کوچولومون هی داره گسترده میشه اونم توسط یه هنرمند حقوق بشری و یه مش آدم های دغدغه من مثل شما این مهمه اینو به جف بگین که واقعا این نتورک داره همطوری هی رشد میکنه بزرگ میشه Jeff, she's very grateful for the work that you're doing that's creating all these networks. Every single panel discussion, every single showing is connecting more like-minded people together. And that is the beginning of, you know, creating more movements. And she's very grateful for that. And she appreciates that. Well, good. You can tell, I think there's about 40 lined up so far. So, and more to come. So good. And thank you. And they're the best. So my best to you all. And thank you for doing this too. آقای خندان لطفاً سلام من رو به خانم ستوده اگه باشون صحبت کردید برسونید هم از طرف خودم هم از طرف سازمانمون و بگید که ما هر کاری که از دستمون بر بیاد برای آزادی ایشون و برای آزادی بقیه زندانیان سیاسی انجام میدیم. در خدمت شما. حتما بزرگواریتون میرسونم خیلی هم ممنون برای این برنامه خیلی خوب بود و ایشالله که دوباره ببینیمتون حتما ممنون از شما جف خیلی ممنون منصوره جان مرسی خوشحال شدم Good night Reza, good night Mansoureh Good night Tarina شب روزتون خوش Thank you, bye bye Uh-oh.